السلام علیکم پبلک، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ہاں چوہدری انیس، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ۔ اس ٹائم پبلک موجود ہاں اپنے ایریا چ۔ تو ساریاں پہلے جی میں ہن ولاگ سٹارٹ کرتا، تو ایک چیز نوٹ کرتی ہوسی، کیا چیز نوٹ کرتی نے لا؟ ہن تکی رہے ہو کہ ہر پاسے ہریالی ہریالی ہوئی ہوئی ہے۔ تقریباً ہفتہ ڈیڑھ ہونا جانا ہے، موسم بہار شروع ہوئے ہیں اور راتی شدید قسم نی بارش ہوئی ہے۔ اصل وچ اساں کل گئے ہاں ڈڈیال، افطاری جیڑی ہے نا اساں ڈڈیال کیتی سی شامی، اور مغرب تو بعد اچانک یقین کرو کہ اتنی تیز بارش شروع ہوئی گئی سی نا، جس نی وجہ تو اساں تقریباً گھنٹہ اتھے بیٹھے رہے ہاں۔ پھر تھوڑی کھلتی ہے، الے نکلے ہاں، لیکن پھر بھی اساں سجی گئے ساں اور شدید قسم نی بارش ہوئی ہے، جس نی وجہ تو الحمدللہ اج نا جیڑا دن ہے پورا ٹھڈا ہی رہسی انشاءاللہ۔ پبلک سمبا کی صبح صبح کھولیا آیا اور اساں تکی رہے ہو کہ اج دن بالکل کلیئر جایا اور جوں ہی اسی کھولیا نا گیا سی نسی۔ تے حسیب صاحب، کو گیا سی الا؟ نسی گیا سی۔ کتھ پوڑیا نے؟ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اس کی بھی آزادی لبنی ہے، نسی جانا ہے فٹوفٹ۔ اصلی کھیلنا ہے حسیب نال۔ تو اس کی رکھو ہے تے شام میں تھوڑی دیر۔ اس سائیڈ اگر تساں تکو کہ راتی جلے اساں کھڑے ہاں موٹر سائیکل، یقین کرو کہ اتنی شدید بارش ہوئی ہے، اساں بھی سجی گئے ساں۔ موٹر سائیکل نا تاں حال ہی کونی رہیا سی، جلے اساں روڈا پہ آں نا، دلیا جٹاں نی پر، اوئے ہوئے ہوئے، پچھو ہی نہ۔ تے ہن اس کی تھوڑی دیر بالنے آں اتھے، پھر اس کی اگین ڈکی تے جانا پیسی، کیونکہ تجھے پتہ نصیب کیا ہونا ہے والا۔ کتے مگر زیادہ بھی لگے سن۔ کڑے والا؟ لے، کوئی پرلے۔ ہاں۔ ہاں۔ مگر لگی پینے۔ ہاں۔ اس نے آئے مجھے مگر لگنا۔ نہیں، یہ نسنا ہو مگر۔ چلو صحیح ہے۔ جیڑی پبلک اسے ڈیلی واچ کرنی ہے، انہیں پتہ ہوسی کہ اس کی اندر تقریباً مہینہ ہونا جانا ہے، اور اساں تقریباً کافی زیادہ اس نے جیڑے ولاگ بنائے نے، ایک تے اسپیشلی اس پر ولاگ اساں بنایا سی، جس نے اس نے دسیا سی، اس نے شارٹ وغیرہ کڈے سن۔ سو ہن اس کی تھوڑی دیر تک کھولنے آں۔ اس نے بعد اج نا کیا کوئی سین بننا ہے جناب، اساں کدھر جلے آں لا؟ ڈڈیال۔ ڈڈیال۔ سو حسیب نے لا شاپنگ اساں کیتی سی نے عیدی نی، سو ولاگ تکیا آیا۔ اور اس نے بعد میں اسی دسیا سی کہ جلے میں اپنے عیدی نے کپڑے وغیرہ سارا کچھ انسان آ، او انشاءاللہ او ولاگ جیڑا بنائی دا تساں دساں۔ پبلک گھروں شروع ولاگ کرنے نا مقصد اے سی کہ سارے پہلے اسی موسم بارے اپڈیٹ کراں، اور کل شامی ساڑے نال کیا سین ہویا ہے، او میں اسی دسیا آیا۔ اور حسیب بھائی، ولاگ نے سٹارٹنگ وچ کیا سی پیغام دینا چاہسو پبلک کی خاص کری؟ پیغام یہ ہے کہ سبسکرائب اساں چینل سبسکرائب لازمی کرو ساڑے چینل کی، 10,000 جیڑے سبسکرائبر ہیں جلد از جلد کمپلیٹ کرو۔ اس نے پر ایک اسپیشل جا سرپرائز سی ساڑی پبلک واسطے۔ او کیا سرپرائز سی حسیب بھائی؟ می نہیں پتا۔ او انشاءاللہ جلے 10,000 سبسکرائبر ہوسن، اولے اساں باساں۔ سو اس کی سارے پہلے دینے ہیں حسیب صاحب کی، اور جلنے ہیں ڈڈیال، مزید انشاءاللہ ڈڈیال شاپنگ وغیرہ اور باقی ڈیٹیلز میں جلی ڈڈیال دیساں کہ اج نا ولاگ کیڑے ٹاپک پر ہوسی اور باقی کیا سین ہوسی ڈڈیال جی اس کے بعد۔ اپنے سفر نا اساں کری چکے ہیں آغاز، اور ہن تکی رہے ہو نا کنکاں نی صورتحال اور خاص کری ہر پاسے تساں تکو کہ بالکل سوئی ہریالی سی دسی، ہر بوٹا ہر شے اس ٹائم ہولی وی ہے۔ پبلک ترنوٹا آلے سائیڈ اساں جائی رہے ہیں کیونکہ دوئی جیڑی روڈ ہے نا، کافی زیادہ خراب ہے۔ تو میں کیمرہ آن کرتا، میں مت اتھے ہن بتخاں وین، ہن کیاں نہیں، کیونکہ پانی جیڑا نا راتی کافی زیادہ تیز سی، جب پانی کھلتے ہونا نا، اولے بتخاں اتھے ہونیاں نے۔ ایک ولاگ ہے جی، دو ولاگاں میں پہلے دسی بھی چکے ہاں، کافی زیادہ انہاں رکھیاں۔ ہن اے تکنے پے نے، اے روڈ جیڑی ہے نا، اے تقریباً اساں دلیا جٹاں روڈ ہے پہنچنے آلے ہاں، تے اے صورتحال نے۔ تے بارش آلے دھیاڑے تے یقین کرو کہ ادھروں جان نہیں ہونا، اتنے برے حالات ہونے۔ اوئے ہوئے۔ اگر تساں تکو منگلا ڈیم نا جیڑا سارا ویو ہے نا، او اچھنا پیا آیا۔ ٹھیک ہے، میں آنا کیا، موسم نی کیا ہی بات ہے جناب، دور ہے، دور ہے جی، اگر تساں تکو کہ بالکل سی کلیئر دسنا پیا اسی۔ پبلک اس ٹائم اساں پہنچی گئے ہیں جی پلاکا، سو پلاکا میں تے کھلتا ہاں کیونکہ راتی بارش ہوئی ہے، اس نی وجہ تو جیڑا پانی ہے نا اس ٹائم کافی زیادہ ہے۔ تساں اے وی آخی سکنے ہو کہ گندا آیا، ٹھیک ہے۔ اس سائیڈ اگر تساں زوم کری دساں، سب سے پہلے پانی جیڑا جائی رہیا نا، کافی بڑا ایک سیلابی ریلا تساں آخی سکنے ہو بارشاں نا، او جانا پیا آیا۔ اور اس سائیڈ پلاک برج، جیڑا کہ تساں پتہ کہ کافی زیادہ مشہور ہے، اور خاص کری جیڑی ساڑی پبلک ہے، ساڑے اوورسیز، ساڑے بھیناں بھراں جیڑا اچھنے ہن، اتھا لازمی کھلے ہونے ہن۔ براتاں تے کافی زیادہ کھلیاں، تساں پتہ کہ جیڑی فوٹوگرافی، ویڈیوگرافی بڑی خوبصورت ہونی ہے۔ اس ٹائم اساں پہنچی گئے ہاں ڈڈیال بازار، جیڑا انارکلی ہے نا، اتھے تے یقین کرو اتنا زیادہ رش ہے، میں بنوں آیا ہاں تے تقریباً 15 منٹ لگے نا خالی سے لکھنے ہو۔ اور اتھا جیڑا کافی زیادہ رش ہے، تو ہن جیڑی شاپنگ کرنی ہے نا، میں اس طریقے نی بنائی دینا دسنا اسے ویڈیو کہ اتنا زیادہ رش ہے۔ تساں اے وی آخی سکنے ہو کہ روڈ جیڑی ہے نا انارکلی دی، او ساری فل ہے۔ تو چلنے آں، کچھ جیڑے کم کاج میں کرنے آں، میں اوبویسلی ود فیملی آیا ہاں، اس طریقے نال میں ولاگ نہیں بنائی دسنا، لیکن پھر بھی انشاءاللہ کچھ جیڑے ہائی لائٹ ہیں نا، اور کیڑی کیڑی چیزاں اساں گھنساں، او میں تساں دساں۔ رش حالی تساں تکنے پے ہونا، کتنا زیادہ رش ہے۔ انارکلی جا بازار ہے، ٹھیک ہے۔ تو کیا چلنے آں اساں؟ موٹر سائیکل کدھر سارے پہلے پارک کرنے آں، پھر موٹر سائیکل اساں کری چکے آں پارک، اپر جیڑی ون وے ہے اس سائیڈ، کیونکہ بنوں یقین کرو اتنا زیادہ رش ہے نا، میں بنوں ہوئی تے آیا ایک باری، تقریباً 15 تو 20 منٹ لگے نا حالی مکی لکھنے آں۔ اور اتھوں اگر میں زوم کری تساں دساں تھوڑا جا انارکلی بازار نی صورتحال، او تکی رہے ہو، اتنے بندے جتنا کوئی حساب نہیں۔ سو چلنے آں سب ہن، پھر انشاءاللہ جیڑی شاپنگ کرساں نا، او میں کرساں۔ میں جیڑا انارکلی آلا چوک ہے، اتھا پر میں موجود ہاں اور اتھا پر آیا میں پلازے پر۔ سارے پہلے تساں صورت حال چیک کراں، کیونکہ اس ٹائم جیڑی پبلک وی تکی رہی ہے نا، زیادہ ہن جیڑیاں تساں پتہ کہ فیملیاں شاپنگ کرنیاں، اکثر اتھاں ہی کرنیاں۔ تو اس سائیڈ تساں تکو نا اتنا زیادہ رش ہے نا، کوئی حساب نہیں۔ اس سائیڈ تے اگے بہت زیادہ ہے نا، زیادہ رش ہونا کیاں، عید ہے، اس نے بعد لوگ جیڑے شاپنگ کرنے نا، کپڑیاں نی، اس نے بعد جتیاں نی۔ اور میں سچی گل دساں، میں اج جیڑی چیزاں گھنیاں نی کچھ تے فیملی واسطے گھنیاں، دو نمبر اپنے واسطے جیڑے سوٹ سی نا، او آلریڈی میں دتے آ سینے واسطے، ٹھیک ہے۔ تو ہن جتیاں وغیرہ، باقی جیڑا سارا سامان سارا انسان اج سے دساں، لیکن میں سارے پہلے اپر جلنے آں، تے حال چیک کرائی انہیں۔ بہوں میں کیمرہ نہ آن کری سکنا، کیونکہ اسے پتہ کہ فیملی ہے، تے پھر او فیس وغیرہ سارا کچھ آئی جانا، نہیں چنگا لگنا۔ اپروں میں اوور آل سارا جا دسی اوڑاں کہ اپروں پورا ایک بازار سی دسی نال، اور نال ہی صورت حال سی چیک ہوئی سی کہ اس ٹائم کیا کوئی صورت حال ہے۔ شاپنگ یقین کرو کہ اتنی زیادہ ہونی ہے نا، جس نا کوئی حساب نہیں۔ تو سیلاں بھی کافی زیادہ لگی ہیں۔ تے چلنے آں، تکنے آں کیا کوئی ماحول بننا ہے۔ باقی ہے پبلک جیڑی اس ٹائم پبلک میں تکی رہی ہے، تساں لازمی دسنا ہے چکسواری بازار بیسٹ ہے شاپنگ واسطے یا کہ ڈڈیال بازار۔ پیسے لحاظ نال گل کیتی جائے یا ڈسکاؤنٹ نے لحاظ نال گل کیتی جائے نا، میں سمجھنا کہ ڈڈیال جیڑا نا کافی زیادہ سستا ہے ایز کمپیئر ٹو چکسواری نال۔ چکسواری یقین کرو اگ لگی ہوئی ہے۔ ڈڈیال بازار نے اندر اتھا تساں تکی سکو کہ انارکلی جیڑا بازار ہے نا، اتھا ہن اے شکا کوئی ٹرانسفارمر سڑی گیا، کیا سین ہے، کتنا ڈینجرس ہے، یقین کرو کہ تاراں ہی تاراں۔ اوئے ہوئے ہوئے۔ چاچا کیا حال ہے تساں نا؟ الحمدللہ۔ ٹھیک ہو، خیریت ہے؟ اچھا، کس سوٹ لیا نے سارے جیڑے کس طرح؟ 1000 روپے سیل رکھی ہوئی ہے بیٹا۔ نا جی، عیدی تو پہلے سیل ہے، پہلے کس طرح سیل ہے؟ 2000؟ یہ 2000، 2500 روپے سیل ہوتا تھا۔ اچھا، تقریباً ادھی سیل سو لائی ہوئی ہے۔ ٹھیک ہے۔ سو اے جناب سوٹ چیک کری سکنے ہو، اے آ 1000، 1000۔ اس سائیڈ بھی تساں تکو نارمل بھی ہیں انہاں کول سادے، کافی کلر ہیں۔ میں نا جیڑے دو اے سلیکٹ کرتے ہیں، اے بھی کافی زیادہ انہاں کلر جیڑے موجود ہیں، تکی سکنے ہو۔ اچھا، اے کیڑی لوکیشن کیڑی ہے؟ یہ لوکیشن، یہ پھٹا لگا ہے انارکلی بازار میں، لوکیشن دکان ہے، فیصل کلوتھ دکان ہے، وہ پلازے میں۔ اچھا۔ لال پلازے میں دکان ہے ہماری۔ ٹھیک ہے۔ اب یہ عید کو دینے کے لیے پھٹا لگایا ہوا ہے۔ اللہ، رش نے بارے کیا پانا چاہنے ہو؟ رش کیا جائے؟ رش بہت زیادہ ہے جی، یہاں پر بہت زیادہ رش ہے ابھی۔ سوچا تو بھی زیادہ ہے۔ یقین کرو کہ میں آیا نا تے لنگھ نہیں ہونا۔ ابھی بہت زیادہ رش پڑا ہوا ہے۔ لنگھ نہیں ہونا۔ تو کننے آں کپڑے، دو سوٹ جیڑے سلیکٹ کرتے ہیں، انہیں پیک کرانے تے مزید اگے جلنے آں۔ آپ پھر واپس آئیں گے یہ سوٹ لا کر۔ اچھا؟ ہاں جی۔ چلو دیکھنے آں۔ سوٹ جیڑے میں کافی زیادہ انہیں پسند آئے۔ میں تقریباً چار سوٹ انہاں چاہی گھندے۔ اللہ کیا پانا چاہنے ہو؟ سوٹ اینڈ کوالٹی کیا جی ہے؟ انشاءاللہ آپ دوبارہ بھی آئیں گے۔ ادھر کیا کافی زیادہ رش ہے، اس کی کیا وجہ ہے اللہ؟ کیونکہ ادھر جی دکان نا، اے ہن انہاں سیل شیل کونی لائی وی، اس وجہ تو پاکستانی جیڑی عوام ہے، اس پتہ جتھے سیل لگی ہوئی ہے نا، اتھوں پھر شاپنگ کرنا ہی اتھوں۔ تو اس سائیڈ کو تو کوئی دکان، اتھے ملو رش کونی تساں دسنا ہوسی، ادھر اگے آیا۔ تو چلنے اساں اس سائیڈ اگے، مزید جیڑے ہن کپڑے وغیرہ تساں چاہی گھندے۔ ہن بس خالی جیڑی جتیاں نا، او رہنیاں۔ شاپنگ جیڑی ہے، او تقریباً کمپلیٹ کری چکے ہاں۔ تو اس ٹائم موجود ہاں میں ایک کپڑے دی دکان پر۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ صحت کیسی ہے جناب؟ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ تعارف ذرا اپنا کرائی اوڑو اور اس دکان لوکیشن دا دسی اوڑو۔ اساں نے دکان نا ناں آ قاسمی پلازہ۔ اچھا۔ پہلے نمبر پر تے بردر کلیکشن۔ ہاں۔ اساں کول تکو نا مردانہ تکو نا۔ مردانہ اور خاص کری اس سائیڈ عورتاں نے۔ میں دسو عیدی ریلیٹڈ کوئی سیل وغیرہ لائی ہے اساں کونی؟ سیل ایک بندہ لائی نا باہر۔ ہاں۔ اساں بندہ رکھے نا۔ ڈسکاؤنٹ ہوسی کہ نہیں ہونا؟ ڈسکاؤنٹ ہے کہ ہن ظاہر ہے میں جتھا بھی جانا ویڈیو بنانا، اتھا کوئی نہ کوئی ڈسکاؤنٹ لازمی ہونا۔ ہن ظاہر ہے عید ہے، تے عیدی کتنے پرسنٹ ڈسکاؤنٹ ہوسی؟ انشاءاللہ جتنے آکھسو تے اتنے۔ نہ، ساڑی پبلک واسطے کتنے پرسنٹ ہوسی؟ انشاءاللہ 300 تے 500 روپے اساں کم دیو۔ اچھا۔ آہو، اتنے لالا ویسے بھی ہو جانے نا۔ چلو، اے 500 کری گھنو۔ اچھا۔ انشاءاللہ، انشاءاللہ، بالکل ضرور ہوسی۔ ماشاءاللہ، ورائٹی تکو نا۔ ورائٹی نا جناب کافی زیادہ موجود ہے۔ یہ تو سارے ہمیشہ شادیاں لین۔ شادیاں لین۔ صحیح ہوئی گیا۔ یہ قمیض شلوار۔ ٹھیک۔ اس تو بعد یہ ڈبے لے سوٹ ہوئی ہے۔ ہاں۔ صحیح، صحیح۔ سارے جناب انہیں کوئی برانڈڈ لبسن۔ سو اگر پبلک جیڑی اس ٹائم تک شاپنگ وغیرہ کرنی ہے سو لازمی اس سکنے ہو۔ کیا ہے جگہ نا؟ قاضی پلازہ؟ کاظمی پلازہ۔ کاظمی پلازہ۔ بردر کلیکشن۔ بردر کلیکشن، کاظمی پلازہ۔ ٹھیک ہے۔ تو کاظمی پلازہ یاد رکھیے تو پھر انشاءاللہ اسی دکان ہے نا، جو ہی پر جاسو لازمی لبھی جاسی۔ تو تھینک یو سو مچ سونا۔ اوکے۔ خوش رکھے، اللہ سے سلامت رکھے۔ انشاءاللہ۔ آمین۔ اساں سونا ویڈیو تکنے ہیں۔ ویڈیو کیہی ہونی ہے؟ زبردست ہونی ہے۔ ٹھیک ہے۔ کہڑے کہڑے ولاگ سو تکے نا؟ سارے تکے نے۔ سارے تکے نے؟ سارے تکے نے۔ ایک میں راتی میں سارے تکنا۔ اللہ۔ راتی اساں بزی ہونے ہیں۔ تھینک یو، تھینک یو۔ آخر کار جی ساری شاپنگ کرنے کے بعد ہن اساں جائی رہے ہیں واپس۔ یقین کرو کہ بالکل اینڈ ہوئی چکی ہے۔ تقریباً میں ہوئی چکے ہیں 3 گھنٹے ڈڈیال بازار نے اندر۔ ساری جی شاپنگ کرنی سی، میں کری گھندی ہے۔ ہن چلنے آں جناب اپنے موٹر سائیکل طرف، جلی چیک کرنے آں کہ موٹر سائیکل اتھی ہے کونی، کیونکہ ہن سے پتہ کہ رش ہے، رش نے دوران جڑی وارداتاں نا، اے کافی زیادہ ہونیاں، خاص کری ڈکیتیاں وغیرہ موٹر سائیکل جیہڑے چور ہون کھنی جانے ہونے۔ کھلایا اتھے ہی سی۔ تکنے آں، اتھے ہی ہے کدھر ہے۔ اے تکو الحمدللہ۔ فائنلی جناب، ساری جی شاپنگ ہے، تکی رہے ہو، سارا جیہڑا سامان ہے، او چائی کندا آ۔ تقریباً اساں کی 3، 4 گھنٹے لگے اندر۔ روزہ ساڑے نا صحیح گرم ہوئی گیا آ۔ صحیح قسم ہے، یقین کرو کہ اتنی انرجی لو ہوئی گئی ہے، کوئی حساب نہیں۔ اس کی لانے آں موٹر سائیکل نال، اتنا ویسے ہن لگنا تے نہیں، لیکن ٹرائی کرنے آں، اساں ادھر لگی جا۔ لانے آں پھر جناب، اساں اپنا واپسی نا سفر سٹارٹ کرنے آں۔ تے رش نے حوالے نال میں تساں سنانا، رش اتنا زیادہ سی نا ڈڈیال نے اندر، اوئے ہوئے، بہت زیادہ۔ تو چلنے آں۔